فتحي جوله. بكره افتحي لا. وبنلعب. لا لا، ما نلعب بكره، ربي يرحمها سبحانه وتعالى. بكره فتحي الحين. لا، وناتي ما بتروح حبايبي. خليها على الله، فتحي خليها على الله. نوال. فتحي خليها على الله يا خاص بطاطا. ونعم يا بالله. خوافه. نوال، ونعم بالله، ونعم ولا لا بالله. اله الا الله محمد رسول الله. فتحي. ما راح افتح. فتحي يا الخوافه اللي عندك ولا على الصفر ما قدرش يقول لك ايه بساعدك، خلي عنده راح يساعدك باسد. فتحي، انا عندي ربي، فتحي. اسمعي نوال، بكره بشوفك على الساعة 4. لا، افتحي جوله، افتحي جوله يا ايناس، خوافه خاص بطاطا، افتحي جوله. على الساعة 4 بتوقيت. كأني يا بصيروا حبيبتي أكتر، بصيروا أكتر. بصي بصي. بصيروا بصي كأن بصي كأني انا بقى عندي داعمين يعني مسني عليهم الكاشي. عندك اقسم لك بالله العلي العظيم ما عندي من غير رب العالمين ولا يجوا من عند الله. عاودي لها بكرة قمر. بلعب. لا. نوال. افتحي جوله على الله، فتحي يا خوافه، افتحي. okay، انا خوافة، okay خوافة. معليش، فتحي جوله. مش نزلتي هذيك اليوم هيك نراك؟ لا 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 لا، انت ما علمتك، انت ما تعلمتي حاجه من الدنيا، تعلمتي غير يدير. بصي بصي يا خاص بطاطا، انت تتعلمي مني انا. بصيروا 28 win 29. بصي يا خوافه، انت خسرانه وخايفه، انا خسرانه ولساتني بتحداك. انت يا خاص بطاطا ما تعرفيش شي في حياتك، تتعلمي باش بعمل انا بتعيدي مورايا، انت ببغاء بلا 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 من ورايا. فتحي حبيبتي جوله، فتحي جوله يا خوافه، انا خسرت ولساتني بتحداك انا والشعبي. كيف انت ربحانه ولساتك خوفه؟ فتحي جوله خاص بطاطا، فتحي جوله، فتحي جوله، مش عايزه تحكي معاك، فتحي جوله. لا لا. فتحي جولة يا خاص بطاطا، فتحي جولة يا اللي خاسرة ورابحة ولساتك بتحكي. فتحي جولة. اسمعي، بكره فتحي جولة. توقيت. فتحي يا خوافة اللي عندك خلصت لهم ال money، خلصت لهم ال money اللي عندك. الله يزيدهم يا رب، قولي امين. يا خلص، الله يزيدهم، امين. يلا فتحي جولة، عندهم، لا تخافي، ما راح ياخذوا لك 26 win، لا راح ياخذوها لك، راح يجي احمد يساعدك. يا احمد انقذني، يا احمد رمضان، يا احمد ويناتي، يا احمد حبيب قلبي، يا احمد انت حبي، يا احمد انا خايفة، الله يسعد قلبك يا احمد انقذني، نوال راح تاخذني ويناتي وشايش نوال، يا احمد يا حبيب قلبي يا مامي انا انقذني. يلا يا خاص بطاطا افتحي جولة، احنا خاسرين ونتحداك. يلا رمضان كبسوني. نوال. يلا. افهمي افتحي علي. جولة. مشان الله وجعتني افتحي راسي. جولة يا خاص بطاطا، افتحي جولة. ولك خصم فتحي خلينا بطاطا، أخذت معليش رايح فتحي جاي، جولة رايح جاي، عشان رايح جاي، بصي راح رايح جاي، انفذ لك رايح جاي. احكامك، انا مش خايفة منك فتحي، وعندي داعي من الله، عايزة اتحداك، عايزة حماس في ال live. فتحي خليها على الله، خليها على ربي، من يعلم بالغيب من غير رب العالمين؟ فتحي جولة. اسمعي، بدك بكره تيجي تاخذي وناتي تعالي. لا، فتحي الحين، فتحي الحين يا خاص بطاطا. يلا bye. لا يا فتحي يا خوافة، فتحي يا ايناس، لا تخافي، لا تروحي خوافة، لا لا. خوافة، شفتوها الخوافة الخصم بطاطا. خليني نروح نجي نعاود نبعث لها الخوافة، عايزة دوك الوينات اخو. معايا ب 16 انسان في ال live، رجعت 1K في ال live واحد، بطلع السمن بالله العلي العظيم 1K في ال live. شو بدك؟ بعمل لك مستوى. فتحي، فتحي يا خاص بطاطا يا خوافه اللي بعمل لك مستوى. فتحي، فتحي يا اللي كنت 16 انسان ردت لك 1000 واحد في ال live، شو بدك؟ فتحي جوله، فتحي عندك و1000 K ولساتك خايفه. نوال، كنت نوال، 16 نوال. انسان دخلتي معايا في ال live، 16 انسان نوال. رجعت لك 1000 K. نوال. 1 K وشي ناس معاك. نوال. ولساتك خايفه يا خاص بطاطا. نوال، نوال، بكره بشوفك، bye ولك bye. لا فتحي اخر جوله، راح تاخذي لي جوله، راح تاخذيها. يلا فتحي، فتحي يا ايناس، خليها على الله ختمي، انا بعمل لك الله كل ونعمة اللي بالله اختي، ونعمة بالله. بصي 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 بصي، اعمل لك كل اللي انت عايزاه. فتحي، ليش تعملي هيك انت؟ ولا شيء راح يسينيالوك، ها مو على كيفك، احنا بنلعب في شو التيك يعني توك. لو بكره؟ شو فرق اليوم عن بكره؟ عادي، خلينا نلعب، احنا جبناها يمكن ياخذوهم لك، خلينا نلعب على الله. لا، ما باخذ، ما باخذ. خلي على راح يسينيالوك، قسما بالله، قول ولك أحمد قسما بالله حارب كلهم. الدنيا عشان وناتي تاخذيهم. خلاص احمد عندك او عندك احمد، وانا عندي رب العالمين والناس الزينه، خلي على الله. عملت. نوال تضلكش تحكي هيك، انا اللي 16 اللي عندي بيسموا شوفي، مليون اقسم عندي. بالله راح يسينيالوك، ها 2000 شخص عندي راح يسينياليك، مو على كيفك. احنا بنلعب. لا والله. بصي، احنا بنلعب مو على كيفك، ها قسما بالله مو على كيفك. انت بتلعبي علينا، انت طفله بتلعبي علينا، احنا كبار عليك. انت تلعبي زي ما انت عايزه وتخرجي زي ما انت عايزه، مو هيك التيك توك. تلعبي وتخافي ولا راح يسينيالو كل اللي عندي. بدك تسمعي ولا لا؟ بدك تسمعي ولا لا؟ قعدت ساعتين استناكي وقلتي لي لا بلعب، ساعتين، قلت لك طلعتك والناس شاهده عليا. طلعتك مع الناس، طلعتك مع الراجل اللي كان عندي وقلت لك استنيني راح اجي لك، وقعدتي تبعتي وتبعتي وتبعتي. خلاص افتحي جوله، راح يسينيالوك يا ايناس ويغلقوا لك نهائيا ال compte. افتحي جوله. اسمعي، لعبت معك جولتين. No. وقلت لك آخر إشي طلعتك. خلص. طلعتك، راح يسينيالوك، مو على كيفك تتمشينا على كيفك يا حبيبتي. فتحي على الله، عندك 1000، كيف تخافي؟ وحنا عندي ربي، والله ما عندي garantie في الداعمين. يمكن عملتي هيك ويمكن تاخذي الجوله الفاصله، الجوله الفاصله، وراح اعمل لك. ها يلا افتحي جوله. ايش الفاصله؟ لعبت 3 مرات انا وياكي، بكفي. راح انفذ لك احكامك. نفذ. شوفي يا اختي، اللي راكي تقولي خلاص ما حبتش، ما حبتش، مو على كيفها. احنا بنلعب نلعب على الصدام وما عنديش داعمين، داعمين الله. خلينا نلعب. غاليين زي ما تقولي يا احمد شوي. خلاص يا احمد معاك، شو بدك انت؟ عندك احمد، انا ما عنديش حد garantie، قسما بالله ما عندي garantie من غير ربي. ما نقدرش نقول لك فلان ولا فلان، باش نخجل منهم. خلاص بكره روحي تسحري، روحي. لا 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 لا، عايزين الحين، مو على كيفك. يلا نفدي، راح انفذ لك احكامك، يلا نفدي. نوال قلت لك بكره خلص، bye جد bye. لا لا لا، عايزه 26، وين قدرة ربي. موجودين ترى. لا لا، الحين عادي عادي، شو يفرق الحين ولا بكره؟ ما فيش حد فينا يعلم بالغيب. نفدي، افتحي. نوال نوال. افتحي جوله يا حبيبتي. موجودين. افتحي جوله خوافه، فتحي. بكره موجودين. افتحي جوله. هلا افتحي جوله. لا افتحي جوله، خلي على الله يا ايناس، ما تنزلي زي الدبدوبه، زي الدبابه، لا تنزلي. بدي انزل. ما تنزلي زي الدبابه يا دبابه، لا تنزلي. لعبنا. خلي احمد ينفعك. مو عندك احمد في ال live؟ احمد ما قصر يا نوال، خلص. خلص، خلي على الله، خلي على الله. احمد ما احمد les hommes، يعني احمد رجاله وعنده، ما تخافي. خلص خليها، خلي على الله. افتحي اخر جوله، ولو اخذت يا رفدت لك 4 جول. نوال ما انا ما عنديش داعمين يا تعبتيني تعبتيني. يلا. لا ما تنزلي زي الدبابه، بقول لك ما تنزلي على زي الدبابه، لا. بالحفظ والصون راح يسينيالوك يا حبيبتي، لا تنزلي زي الدبابه. تعال. لا مو على كيفك حبيبتي، مو على كيفك، مو انت اللي بتقرري، انا اللي بقرر، ونحن بنلعب مع بعض. يلا نفذي، افتحي جوله، وانا اقول راح انفذ لك احكامك. افتحي. هما يقولوا لك انزلي، وانا ما بعمل ولا اي حد، بعمل لك على الله وخلاص. تعبت يا الله تعبت. خلي على الله، يمكن يساعدك، ما راح ياخذ، ما راح يخليك احمد تقضي الوينات، احمد يكون في كتافك، لا تخافي. الوضع بحاجه جدا. يلا افتحي، خليها على الله، وراح نشوفي، راح اعمل الليم، راح اعمل كل اللي بدك اياه. ناخذ relax شوي. يلا يا ايناس، خلي على ربي. اخر جوله سوسو، الله يغنيك ربي والنبي، اخر جوله خلينا نروحوا، خلي على الله. يمكن يجيك تديهم انت، تزيدي الوينات فيهم، مين يعلم بالغيب من غير الله؟ احنا بس نلعب عشان الحماس. اخر جوله يا وراح نفذ لك، والله راح نفذ لك احكامك. والله ايناس انا بحبك، طلعت لك تكون من 16 انسان رجعتي 1000. خلي على ربي، مين يعلم بالغيب؟ يلا يا ايناس خلي على الله.